یک روچے من وتی ماس ءِ ہمراہی ءَ وتی ترو ءِ گس ءَ شتاں گوں۔ مئے گوما منی ناکو ءِ جنین، منی ناکو زاتک گوں ہمراہ اتاں۔ بیگہ ءِ ساہت ات، ما پچ مٹ کرت ءُ ناکو ءَ گاڑی کشت ءُ ما دیم پہ ترو ءِ گس ءَ در کپتاں۔ ترو ءِ گس چنڈکے راہ ات، گڑا ما جلدی سر بوتاں۔ ما دروازگ پچ کرت ءُ دروازگ ءَ پترتاں، تا ما ترو ءِ یک ہمچراتے دیست کہ پچے ششتگ ات ءُ بزگ ہمدا تاپاش دئیگا ات۔ ما سلام ءُ دعا کرت ءُ ما سید کرت پہ ترو ءِ گس ءَ شتاں۔ ترو وتی گس ءِ مردماں گوں نشتگ ات ءُ پیتاپ ءَ گدے دوچگا ات۔ آئی ءَ مارا دیست، وتی گدے ایر کرت ءُ پاد آتک ءُ مارا گسا برتی۔ ترو ءَ آپ آرت ءُ ما آپ وارت ءُ ساہتے ءَ پد ترو ءِ دومی ہمچرات لڈان ات ءُ پیداک ات۔ لہتیں وہد بیت کہ ہمے ماسی ءِ جنک ءَ وپات کرتگ ات ءُ میتگ بڈا ات کہ جنک ءِ گماں ماسی گنوک کرتگ۔ من ءُ منی ناکوزاتک ہمدا گپا اتاں، کندگا اتاں، ما کہ دیست آ پیداکیں، ما یکے دومی ءِ نیمگا چارت ءُ ہاموش بوتیں۔ اے ماسی آتک نشت، ما وش آتک کرت ءُ ماسی ءَ وتی کسہ ءِ گوشگ بندات کرت۔ انچو سما بوت کہ تہنا ماسی نہ، درست ہمائی گمانی بوجیگ ءَ سوار انت۔ ماسی ءِ چیہانٹانی تواراں گس سرا زرت۔ سک گریوگا ات۔ وتی گوشان ءِ لمبے زرت ءُ وتی ہرسے ساپ کرتنت ءُ پدا گپا لگت۔ منا درست گوشاں من گنوک آں، من گنوک نہ آں، منا کس نزوریت۔ منی براس منی جنک ءِ پرسا نیاتکگاں۔ آئی میت اش چست نہ کرتگ گوں، منی دل چون نہ ترکیت۔ ماسی ءِ چم پدا ہرسا پر بوتنت۔ من چم چست کرتنت ءُ درستانا چارت تہ درستانی چم ہرسیگ اتاں۔ من ہمے ماسی چارت ءُ منا لہتے کوہنیں گپ یاد آتک کہ وہدے اے ماسی ءَ میتگ دست دپا داتگ ات، پہ شیطانی ءَ، پہ پنت ءِ دئیگا، ہر کسی دل ءِ ہراب کنگا، یکے دومی ءِ گوشگا۔ بلے من اے ماسی چارت گریوگا ات، گڑا من اے ہیالانی کندیل ہما ساعت ءَ کشت۔ پدا منی دومی ترو اتک۔ آئی وتی مرد ءِ ءُ نشار ءِ کسہ بندات کرت کہ منی مرد بیمار انت، باریں چون اش کرتگ، منی نشار پہ وت نئے، ہمائی سوری بوتگ بیمار انت۔ ایکا ملائیگا برتگ، ہنگت ناجوڑ انت۔ منی ترو وتی گپاں جنگا ات، تہ ہمے ترو کہ آئی گسا ما شتگ اتاں، آئی چاہ آرت۔ آئی چاہ ایر کرتنت ءُ وتی ہمجرات وتی گہار ءِ دیمی چارتنت۔ شما چیا چو ہاموش ہاموش ئے؟ تروا جست کرت۔ اما ہمیشیں، ہر یکے وتی درداں درشان کنگا ایں۔ پدا تروا گوشت کہ منی و سمجھ کار نہ کن کہ امروز چون انت۔ تو گوشے نہ وش انت، ہچ جاگہ وش نہ انت۔ ہر جاہ ءَ برو ہمے درد ءُ پریشانیانی کسہ آں۔ زی من شتاں میتگے ءَ کہ دل ءَ گوات ءَ دیاں، اودا ماسی ءَ وتی بیماری ءِ کسہ شروع کرتاں، من وتی آیگ ءَ پشومان بوتوں۔ پدا من گس ءَ آتکگ ءُ اے دراہ گپ من سوچتگ ءُ من گوشت، اے دم نا دم منی بان ءِ چت منی سرا کپی۔ بس ہر کجا برو ہمے کسہ آں۔ وشی ءَ باریں کجا بال کرتہ۔ یکے یکے گسا روت کہ من کمو وتی درداں بے ہال کناں۔ اودا مردم آدگرانی کسہاں گندیت ءُ گوش داریت ءُ وتی آہگ ءَ پشومان بیت۔ بختاور اے ہم نزانت کہ بلاہیں دیوانے غم ءُ دردانی کسہانی بجیا ما دگہ وشی گپے بکناں۔ خیر، اے دیوان ہلاس بو، من گسا اتکاں، تروئے گپانی سرا من جیڑت کہ اگاں ما ہمے ساہت ءَ کہ لوڑ باں، دیوانے بی، مجلسے بی، اگاں ما دردانی درشان کنگ ءِ بجایا یکے دومی ءَ گوں وشی ءِ گپے بجناں، یکے دومی ءَ را بکندیناں، گڑا امروز پہ یکے دومی ءَ اگاں شوکتر نہ بیت، ہما ساہت ءَ کہ مردم کم ءُ باز نندیت، کندیت، بود کنت ءُ زندگ بیت۔